پاکستان ءِ بنشہر اسلام آباد ءِ ہمراہی ءَ راولپنڈی ءَ ہم گیش 163 ڈینگی ءِ مریض ریکارڈ کنگ بوتگ۔ اسلام آباد ءَ 24 کلاکانی نیام ءَ 85 ڈینگی ءِ آماچیں نادراہ ریکارڈ کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ ڈینگی ءِ کل کساس 1819 ءَ سر بوتگ۔ گیش ڈینگی ءَ چہ دنیگا پنچ مردم بیران ہم بوتگ ءُ انگت 717 مردم ڈینگی ءِ نادراہی ءِ آماچ انت۔ ڈسٹرکٹ ہیلتھ آفیسر ءِ ریکارڈانی ردا گوشگ بیت کہ اسلام آباد ءِ ہند ءُ دمگاں 1100 ءَ گیش دنیگا ڈینگی ءِ نادراہی ءِ آماچیں مردم ریکارڈ کنگ بوتگ انت۔ پاکستان ءِ چارمی مستریں شہر راولپنڈی ءَ ہم 24 کلاکانی نیام ءَ 80 ءَ برز ڈینگی ءِ کیس ریکارڈ کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ راولپنڈی ءِ سجہیں ہند ءُ دمگاں ڈینگی ءِ نادراہیں مردمانی کل کساس 1650 ءَ سر بوتگ۔ چہ ہمیشاں سئے ڈینگی ءِ نادراہیں مردم بیران ہم بوتگ ءُ دگہ سئے ڈینگی ءِ آماچیں مردمانی جاور نگیگ انت۔ وش نیوز، اسلام آباد۔